السلام عليكم، مرحبا بكم اخوتي في فيديو جديد. كما غادي تشوفوا معنا في هذا الفيديو هذا، الجمهور ديال الجزائر تيهاجم مدرب مغربي ديال جمال السلامي اللي هو مدرب ديال المنتخب الاردني. تبعوا معنا الفيديو وغادي تشوفوا. شوف الطريقة هو باش رد عليه. ما تزيدي حتى كاس العالم، اعطيها لي، اعطيها لي كاس العالم مازال، اعطي لي سامح. رجع لي فقط الامانة تاعي الله. ان شاء الله. راسهم قالك باغيين يفوزوا بكاس العالم، ربحوا مباراة واحدة في هذا الامس ضد المنتخب الاردني، تيقوا راسهم باغيين يفوزوا بكاس العالم. تكون ان شاء الله هذه النتيجة فالخير علينا. نرجعها لك نزيم. نرجعها لي. هادو الاخوان فازوا بمباراة واحدة ولو قالك باغيين يدوا كاس العالم. كاس العالم تعاود تولي المتحف، تعاود تولي مكانها الطبيعي ومكانها.